10 روچ ما مکہ مکرمہ ءَ مقیم اتیں۔ گڑا ما نماز مسافری وانت، دو دو رکعت۔ چونکہ تمام قسم عمل کہ گوں نماز آیانا سیادی و وابستگی ہے، یا کل نماز کہ آیانی مشروعیت چہ روایتان و چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم تعامل مبارکینا گندگ بی، تمامینانی ذکر و بیان پہ ای خاطر بی تاکہ ہچ گوشہ و پہلوے، ہچ کشی و پہنادے پشت مکپیت و پہ مسلمان ءَ، اللہ بندہ ءَ اے کل عمل پدر و روشنا ببنت۔ چیا کہ نماز ہما عملیں کہ ہمیشہ اللہ رب العزت دربار حاضری ایں۔ کسے کہ نماز وانگا ایں، بزاں اگو خدا و اللہ ذاتا خبر آئیں براہ راست۔ نفلی نمازی، فرضی نمازی، و مئے فقہ حنفی ءَ پدا نمازانی اہمیت بنیاد سرا آیانا اے پیم بہر کرتا کہ اول فرضیں رکعت، پدا واجبیں رکعت، پدا سنت مؤکدہ و پدا عام سنت و نوافل۔ و ادا اے کلیں ہمے موضوع سرا باب قائم ایں۔ ما جاء في التقصير وكم يقيم حتى يقصر، وكم أقام النبي صلى الله عليه وسلم في حجته، حجۃ الوداع موسم کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم اہتت مکہ مکرمہ، گڑا چینکہ وقت اللہ رسول قیام کو، مکہ مکرمہ نشت۔ اے کلیں ابواب، اے کلیں بنگپ و اے تمامیں متعلق نماز اے بابانی تہا ذکر موجود ہیں۔ چیا کہ ایشانی تہا نماز کم کنگے حکم ہم موجود ہیں۔ مثلاً ہما حج دورانیہ ہم ظہر و عصر ہم قصر کنگ بیت و ہم جمع کنگ بیت۔ و ہمے پیما مغرب و عشاء، کہ مغرب کم و نہ بی، بلے گوں عشاء مغرب ہور وانگ بیت۔